پاک فوج نیم گچا آپریشن ضرب الحق بڑھ جاہیں سیکیورٹی بنشو نردا سے 4 مارچ نیامی شپا قلعہ سیف اللہ زمبازہ گزنالی سیکٹر عیدگاہ دمگاہ مسجد صلاحاں کو کاروائی کرنے بتا ناشر کاران ہلاک کاروائی نیامہ آہانی مسجد کے ساتھ جانی و مالی تاوان بتک پاکستان افغان طالبان جاریت پسو افغانستان فوجی ٹارگٹ سرا زمینی فوجی کاروائی بڑھ جاہیں بٹگرام ایئر بیس سے سرا ارش ہم کنک بتا امریکہ روتاک نیو یارک ٹائم ردا پاکستان فوجی فضائی کاروائی نیامہ بٹگرام ایئر بیس سے ایئرکرافٹ ہینگر اور 2 ویئر ہاؤس تباہ بتگ انتہا سیٹلائٹ تصویر ہم دیمات کر ایرانی سروکاری بابت غیر معمولی دعوی دیمات کر عرب میڈیا ردا اسرائیل و امریکہ نیامہ ہواری کاروائی و شہید بتگی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای چک مجتبہ خامنہ ای ایران کی سپریم لیڈر گچین بتا بلے ایران سرکاری حلقہ نمگا چاہیے حالت تصدیق کنگ نبتا امریکی صدر ٹرمپ دعویٰ کتا بنداتی کاروائی ایران اعلیٰ قیادت و عسکری صلاحیت تاوان رستہ ایران امریکہ ایران خلاف فوجی آپریشن سیمی لہر بندات کن گئے ٹرمپ گشتہ ایران بحری بیڑا فضائیہ ریڈار سسٹم اور فضائی نگرانی نظام تباہ کنگ بتگاں مزل وزیر شہباز شریف ہندوانی مذہبی تہوار ہولی سراوتی کلوہ گشتہ کے ہولی وشی معاشرتی ہم آہنگی عکاسی کا شہباز شریف گشتہ ہندو کمیونٹی میں معاشرہ یک بیش قدر بار ہندو کمیونٹی سماجی ہم آہنگی معاشی دیم روی بقائے باہمی مثبت کردار جیکبا تانا باؤ کو سیدمک چاندی چوکا تیر گواری 2 مردم کشک بتا پولیس ردا کشک بتگی مردمانی پجار آچر بکرانی معشوق ڈاہانی نامہ چبی تک ویل ذاتی رنجش سبب پیش کر امریکی سفارتخانہ سیکیورٹی کا چار پیش نظر پاکستان تعینات وتی سفارتی عملہ واتن لوٹائنگے کڈنی تک جارہ کے ردا لاہور و کراچی امریکی کونسل خانہ عملہ پاکستان چواتر بیگے کڈنی تک اسلام آباد امریکی سفارت خانہ انوگی حیثیت ہچ وڑی بدلی کنگ نبتا لین نہادہ سے ماہ واسطہ C5 پیسہ یک یونٹ گیشی نیپرے لین نہادہ گیشی نوٹیفیکیشن شنکو تک C5 پیسہ یک یونٹ گیشی اطلاق مارد دامی واسطہ کنگ بتک نہادہ نگیشی کے الیکٹرک و ڈسکوز درستی کارمرز کنوکانی واسطہ کنگ بتا ایران فوج دعویٰ کتا مشرق وسطی امریکی فوجی اڈے سراورشا یک سدشست امریکی ہلاک جبکہ ہلاک و ٹپی اہلکارانی سرجم کچ 650 سر بتا ایرانی حکام ردائے اورشا کشیدگی تناظرہ کنک بتک ایران افغانستان پاکستان و عیدگاہ سیگ ملکہ چا درستی سرحد بند کنگے فیصلہ کتا بنشو نردا کشو چلسا بتفتان بارڈر ہوار کی چچا ہم گرینچی سرحدی راہ بند کنگ بتا بے پارچ سویر محتلہ بارڈر بندی چچا بلوچستان دمک تافتان دال بندین تربت کیچ او پنجگور اثرمند بیگے خدشے یونیورسٹی سب کیمپس کھاران دے ماں تیر گواری ویلا لیکچرار بیران جبکہ کٹپی پولیس بنشو نردا بیران بیو کے مردم پجار دلاور انامہ چبتا ٹپی لیکچرار ازد طبی کم کے واسطہ اسپتالہ سرکنگ بتا سروزیر بلوچستان میر سرفراز بکتی چیر دستیہ دیوان حکومت بلوچستان پسنی فش ہاربر سرجمی وڑا پہال جوڑ کنگے فیصلہ کتا سروزیر در قانونی ٹرولنگ حلاسی ماہی گیر حق کے تحفظ عزم اعادہ کنانا گشتک ہاربر بحالی اچھا دمگی معیشت دیم روی روزگار نو کی ودیبہ
नसीराबाद दमक डेरा मुराद जमालिया नाशनासी मोटर साइकिल सवार SSP हाईवे पुलिस दफ्तर सरा दस्ती बम उर्शपुतक पुलिस रिदा दस्ती बम त्रा कचा राहगीरी बचेक असमतुल्ला टप्पी बुता तुरबता दो जुताए वैला जाल बुला हवार 4 मर्दम टप्पी पुलिस रिदा तालीमी चौक सरा दस्ती बम उर्शा 2 राहगीर टप्पी दुमी वैल तुरबत 2 मन रोड सरा पेशत का सलाहबंदी मर्दम सिक्योरिटी एहलकार न्यामा कशुचिलो तीरगारी तबादला बुता ए न्यामा गजू की गाड़ी सवार फिरदोस वल्द अब्दुल्ला आयमा तीर लगे तक अब सिटी ताने नजदीक क्रेकर त्रा के हाल मौसूल बुता विंदाती आला निरेदा हिचवड़ी जानी तामान नबी तक दुमिनीम गाक्रम कॉलोनी सलाहबंदी डुंग एक शहरिया चा मोटरसाइकिल चापा की कोशिश को था मजहमत सरा मुलजिमाना तीरगारी को तक